السلام علیکم۔ اڄ دی ویڈیو وچ ٻہوں ہی اہم ڳالھ کرݨ والے ہیں۔ تساں ساݙی ویڈیو دے نال ٹچ رہوݨے۔ تے اڄ ساری ݙیہاڑ میں تہاکوں اپݨے نال سیر کرویساں ایں ویڈیو دے وچ۔ تے تساں ساݙی ویڈیو دے نال جڑے رہوݨا۔ ایں ٹائم میں کمرے تے کھڑا ہاں، تیاری کر کے میں کلینک تے ویندا پیا۔ ساݙی کلینک the time ہے 11:30۔ ٹھیک ہے، ہݨ کلینک تے ویندے پئے۔ ݙیکھ سڳدے وے، ایں ٹائم اتنا سارے کولوں کپڑے کھڑے ہن، اساں دھووݨ والا ساکوں ٹائم نہیں ملدا۔ اساں ہݨ ڳولیندے کھڑے ہیں، کوئی بندہ ساکوں مل ونڄے جیڑھا ساکوں کپڑے دھو ݙیوے، مہینے دے کوئی پیسے ݙیسوں، اگر کوئی ہووے تے ݙسیسو۔ کوئی بندہ ہووے جیڑھا 1500، 2000 مہینے دا آکھسی، ݙے ݙیسوں۔ اے کپڑے سارے ساݙے دھووݨے سارے۔ تے ایں ٹائم کمرے تے کھڑے ہیں تے ہݨ خیر نال ڈیوٹی تے ویندے پئے۔ میں وی ڈیوٹی تے ونڄݨے، ستے پئے، انہاں کوں اٹھیندا کھڑا، میں کہ جلدی اٹھو، ڄلو ڈیوٹی دے اتے، لیکن منیندے کائنی پئے۔ لہٰذا ہݨ اساں ڈیوٹی تے ویندے پئے۔ ٻاہروں سارا خان میڈیکل سٹی دا ٻاہروں دا منظر ہی ہے۔ چلو ہݨ ڄلدے پئے، ولاگ سٹارٹ کریندے پئے۔ ہݨ اساں کلینک تے ٻیٹھے ہیں ایں ٹائم۔ میں تہاکوں آکھیا نا، اڄ دی میں روٹین ݙکھیساں۔ ایں ٹائم مریض سارے ختم تھی ڳئے، رش کافی سارا آئی نا۔ تے ساݙے سامݨے النور آئی کیئر، النور آئی کیئر تے اکھیں واسطے سینٹر ہے۔ اگر کہیں بندے دا مسئلہ ہووے، ساݙے نال ڳالھ کرا سڳدے، کر سڳدے۔ اساں چیک اپ کرا ݙیسوں۔ ہݨ ساݙی کلینک ہے، ہݨ کیونکہ ٹائم ختم تھی ڳیا، اساں کلینک بند کریندے پئے ہیں۔ میں کہ چلو دوستیں کوں ݙکھا ݙیواں، اے ساݙی کلینک تے سسٹم ہے، ساݙی ویٹنگ ایریا ہے، کیونکہ مریض سارے چلے ڳئے۔ میں کہ چلو کیوں نہ ہݨ ولاگ بݨا کے نا، تے ول ولاگ بݨا کے چلو شیئر کر ݙیساں۔ اگر ویڈیو پسند آوے، ویڈیو کوں لائک شیئر کر ݙیسو، سبسکرائب بھی چینل کوں کر ݙیسو، ٹھیک ہے۔